أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعده فلا تك في مرية منه إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون۔ آیانی ہما شخص کہ چہ وتی پرورتگار ءِ نیمگا روشنائیں دلیل ءِ سرا انت ءُ گوں آئیا اللہ ءِ یک گواہے گون بہ بی ءُ چہ آئیا بزاں قرآن ءَ پیسر موسی علیہ السلام ءِ کتاب گواہ بہ بی کہ آ پیشونکے ءُ رحمتے، گوں آدگراں برابر بیت کنت؟ ہمش انت کہ آ ایمان کارنت آئی سرا۔ ءُ چہ ٹولیاں ہر کس کہ آئیا مہ منیت، نی دوزہ آئی وعدہ ءِ جاگہ انت، نی تو شکو مہ بی چہ آئیا، پرچے کہ آ برحق انت چہ تئی پرورتگار ءِ نیمگا، بلے گیشتریں مردم ایمان نیارنت۔ کافر ءُ نہ منوکانی دیما ادا اہل فطرت ءُ اہل ایمان ءِ بیان بیئگا انت۔ چہ وتی پرورتگار ءِ نیمگ ءِ دلیل ءِ مراد ہما فطرت انت کہ ہمائی سرا اللہ ءَ انسان پیداک کتگاں ءُ آ ایوکا یکیں الہ ءِ منگ ءُ آئی ءِ بندگی کنگ انت۔ انچو کہ حدیث ءِ تہا کیت کہ ہر پیدا بیوکیں چک فطرت ءِ سرا پیداک بی، نی رندا آئی ءِ مات ءُ پت آئی ءَ یہودی یا نصرانی یا مجوسی جوڑ کننت۔ صحیح مسلم، کتاب القدر، باب كل مولود يولد على الفطرة۔ یتلوہ معنی ہمش انت کہ آئی ءَ رندا بزاں آئی ءِ ہمراہی ءَ چہ اللہ ءِ نیمگ ءَ گواہے بہ بی۔ چہ گواہ ءَ مراد قرآن پاک انت یا محمد صلی اللہ علیہ وسلم انت کہ اے ہر دوئیں فطرت ءِ نیمگ ءَ دعوت دینت۔ ءُ چہ آئی ءَ پیسر موسی علیہ السلام ءِ کتاب بزاں تورات کہ آ ہوں پیشونک ءُ رحمتے کہ قرآن ءُ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آرگ ءِ رہشونی ءَ کنت۔ مطلب ہمش انت کہ یکے ہما انت کہ آ نہ منوک ءُ کافرے، آ بے دلیل ءَ قرآن ءَ اللہ ءِ کلام ءُ محمد صلی اللہ علیہ وسلم ءَ آئی ءِ نبی نہ منیت۔ ءُ اشی دیما ہما مردم انت کہ آ چہ اللہ ءِ نیمگ ءَ دلیل ءِ سرا انت، بزاں فطرت ءِ سرا انت، ءُ اشی ہمراہی ءَ پہ گواہ قرآن ءُ محمد صلی اللہ علیہ وسلم گون انت ءُ آ ایمان کاری۔ آیا اے دوئیں مردم برابر بیت کننت؟ ہچبر برابر بیت نہ کننت، پرچا کہ یکے مؤمنے ءُ دلیل ءِ سرا انت ءُ دومی کافرے ءُ پہک بے دلیل انت۔ چہ جماعت ءَ مراد زمین ءِ سر ءِ دراہیں مذہب انت۔ بزاں چہ اشاں ہر کس کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ آخری نبی بیگ ءَ مہ منیت ءُ آئی شریعت ءَ مہ زیریت، آئی جاگہ دوزہ انت۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ منا سوگندیں ہما ذات ءِ کہ منی جان ہمائی ءِ دستا انت کہ اے امت ءِ ہر یہودی یا نصرانی یا دگہ یکے ءَ منی نبی بیگ ءِ بابت ءَ اشکت ءُ منی سرا ایمان نیاورت، آ دوزہ ءَ داخل بی۔ صحیح مسلم، کتاب الایمان، باب وجوب الایمان برسالت نبینا محمد صلی اللہ علیہ وسلم الی جمیع الناس۔ بزاں چہ دوزہ ءَ رکگ ءِ واسطہ المی انت، لازمی انت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آرگ بہ بی ءُ آئی ءِ دین ءُ شریعت ءِ سرا عمل کنگ بہ بی۔ اے آیت ہم ہمے نیمگ ءَ رہشونی کنت کہ مردمانی گیشتریں بہر کفر ءُ گمراہی ءِ سرا انت، پمشکا گیشی حق ءِ شاہیم بیت نہ کن ءُ آئی ءَ چشیں بنے نیست۔